نظارے کر آتے دیکھی منظر آتے آپ نظارے کر آتے دیکھی منظر آتے آپ نظارے کر آتے دیکھی منظر آتے آپ نظارے کر آتے دیکھی منظر آتے مرد مجاہد دیکھی آتے مرد مجاہد دیکھی آتے دیکھی کلندر آمی آمی سونا آمی عبداللہ بن مسعود آمی آمی سونا آمی عبداللہ بن مسعود میرے سیدر فاسد سیدہ ہر ایک رنگ موجود آمی آمی سونا آتے آندی محنت دیکھی دیکھیوں دا شانے نعرہ سنو چاہا شیخ الحدیث حضرت مولانا مفتی حبیب الرحمن درخواستی محبوب العلماء محبوب مدارس حضرت مولانا مفتی حبیب الرحمن درخواستی چسنا لاوے ہاں چسنا نعرہ مفتی اعظم پنجاب حضرت مولانا مفتی حبیب الرحمن درخواستی آتے ہوندی محنت دیکھی دیکھیوں دا شانے آتے ہوندی محنت دیکھی دیکھیوں دا شانے جی میں یار حبیب ہے سب دا نوی حبیب رحمانے آمی آمی سونا آمی عبداللہ بن مسعود آمی آمی سونا اور ایک خوبصورت شعر این نظم دا یہ شعر تو پہلے ایک گال کرنا چاہنا خدا دی قسمیں پورے پاکستان دے کونے کونے تو سارے جیت علماء خطیب حضرات اندر لیکن یقین کرو جڑے خطیب حضرات جامع عبداللہ بن مسعود دے وچ پیدا تھی دیکھنا خدا دی قسم انہاں مولی کہنی قاری ابو بکر کراچی صاحب یقین کرو لفظ ہاتھ بدھی کھڑے ہیں بولے دے کھڑے ہیں ایمیں ایک ایک ہیرا حق نواز فاروقی صاحب میرے بھیرا بیٹھے چھے ایمیں کل انگلش دے وچ تقریرہ سنین میں عربی دے وچ سنین میں کیا جامع عبداللہ بن مسعود دی شان ہے میرے بھیراؤں میرے بزرگوں اے مدارس اسارے محسن اور اسا کو ہی نہ خیال کرنا چاہیے ہے شعر دیکھ سو جو پل پل پاک کلام دی لگ دی جت دی رات کچاری پل پل پاک کلام دی لگ دی جت دی رات کچاری پل پل پاک کلام دی لگ دی جت دی رات کچاری جت کے مفتی عالم بڑھ لیں جت کے مفتی عالم بڑھ لیں جت کے مفتی عالم بڑھ لیں جت کے بڑھ دل کاری آمی آمی سونا آمی آمی سونا آمی عبداللہ بن مسعود آمی آمی سونا آمی عبداللہ بن مسعود میرے سیدر خاصتی سیدہ ہر ایک رنگ موجود آمی آمی سونا آخری شیر سریکی دیکھ مثال جے جی آس او جی مراد جے جی آس اسا گھنتے ہیں انشاءاللہ تعالیٰ تو جو آس پوری تھی سے نیک ارادہ کرتے او سے نیک نگاہ مل سے نیک ارادہ کر مفتی سکسر تھوڑی بہت باتیں نظر نیک ارادہ کرتے او سے نیک نگاہ مل سے اللہ والے کولو سروت پھر دعا مل سے آمی آمی سونا آمی عبداللہ بن مسعود آمی آمی سونا آمی عبداللہ بن مسعود میرے سیدر خاصتی سیدہ ہر ایک رنگ موجود آمی آمی سونا آمی آمی سونا آمی آمی سونا